بسم الله الرحمٰن الرحيم اميد ته توهان سڀ ٺيڪ هوندا ۽ الله تعالي جي حفظ و امان ۾ هوندا. اڄ اسان حاضر ٿيا آهيون گرامر جي هڪ نئين وڊيو سان گڏ. هن وڊيو ۾ اسان ضمير موصول بابت پڙهنداسين. پهريان ته ضمير موصول آهي ڇا، ان جي معنيٰ ڇا آهي، ان جو ڪهڙو استعمال آهي ۽ ان کي جملي ۾ ڪيئن استعمال ڪنداسين. اهو سڀ سکنداسين اسان هن وڊيو ۾. ته ان جي ڪري وڊيو جي آخر تائين اسان سان جڙيا رهجو تاڪي ڪائي به پوائنٽ توهان کان مس نه ٿي سگهي. ضمير موصول جنهن کي انگلش ۾ Relative Pronoun چئبو آهي ان جي معنيٰ آهي وصال يا ميلاپ. ميلاپ لفظ مان ظاهر ٿئي ٿو ته اهو ٻن لفظن يا ٻن جملن کي پاڻ ۾ ملائڻ جو ڪم ڪندو آهي. اچو ته ان جي وصف ڏانهن هلون. اهڙا ضمير جيڪي جملي ۾ ساڳئي فعل جي ٻن ڀاڱن کي پاڻ ۾ ملائين ۽ هڪ ڪري ڇڏين، تن کي ضمير موصول ڪوٺبو آهي. مثال، جو، جا، جيڪا، جنهن، جن، جيڪي، جيڪو وغيره. اچو ته هاڻي انهن مثالن کي جملن ۾ ڪم آڻيون. هي اهو ماڻهو آهي جيڪو ڪلهه شهر ۾ ڏٺو. ان جملي ۾ جيڪو لفظ ضمير موصول آهي. هيء اها پين آهي جيڪا مان ڏني. هن جملي ۾ جيڪا لفظ ضمير موصول آهي. هي اهو رومال آهي جيڪو مون آندو. جملي ۾ به جيڪو لفظ ضمير موصول آهي. بيسيڪلي ضمير موصول جا سنڌي ۾ ٻه قسم هوندا آهن هڪ ضمير هڪ ضمير موصول ۽ ٻيو ضمير جواب موصول. اچو ته هاڻي ضمير جواب موصول کي ڏسون ۽ ان جي وصف ڏسون. اهڙا ضمير جيڪي موصول جي جواب ۾ اچن ۽ جملي کي ڳنڍيندا هجن تن کي ضمير جواب موصول چئبو آهي. مثال. سو، سا، سين، تنهن يا تن وغيره. ان جي معنيٰ آهي ضمير جواب موصول ضمير موصول جي جملي ۾ ڪم ايندو آهي ۽ جملي ۾ پوري پوري معنيٰ ڏيکاريندو آهي. اچو ته وڌيڪ هيٺ ڏنل ڪجهه جملن مان وڌيڪ ڪليئر ڪيون. جيڪا پين تو ڏني سا گم ٿي وئي. هاڻ ان جملي ۾ لفظ جيڪا ضمير موصول آهي ۽ ان ئي جملي ۾ سا لفظ ضمير جواب موصول آهي. نمبر ٽو، جيڪو رومال تو آندو سو ڦاٽي پيو. هاڻ ان ۾ به جيڪو لفظ ضمير موصول آهي ۽ سو ضمير موصول جواب آهي يعني سوال جي بدران ان جو جواب ڏيڻ جي لاء ضمير جواب موصول آهي. اميد آهي ته هي وڊيو توهان جي لاء ڪافي هيلپ فل ثابت ٿيو هوندو. وڌيڪ اهڙا وڊيو ڏسڻ جي لاء اسان جي چينل کي سبسڪرائب ڪيو ۽ بيل آئيڪن جي بٽڻ کي.